هلو. ها بابا مان پئسا ڏئي ويندس توهان کي. يقين ڪر هڪ ٻه ڪو ڇوڪرو ڦاسايان مان توهان کي پئسا ڏئي ويندس. مان چوان ٿو نه خدا کي مڃو مان ڏئي ويندس پئسا. ٿي ويندو آ ڪڏهن ڪڏهن رهجي ويو آهيان ڪو ڇوڪرو هٿ نه مليو آ ڇوڪرو جيئن ڪو نئون آيو ته پئسا ڏئي ويندس مان توهان کي. سائين اسلام عليڪم. وعليڪم سلام مان ڳالهايانو ٿو پوء. جي. سائين ڪهڙا حال آهن خوش آهيو. خير لڳا پيا آهن. سائين مان توهان جو نالو نالو ٻڌو آهي سائين توهان جون وڏيون وڏيون فلمون مان ڏٺيون آهن سائين. ها ها. سائين مان کي ايڪٽنگ جو شوق آهي سائين. ايڪٽنگ جو شوق اٿئي صفا. ها سائين ايڏو شوق اٿم ايڏو شوق اٿم جو مان ڪراچي ٺٽو حيدرآباد ڇڏي مان هتي قمبر پهتو آهيان. صحيح جڳهه تي آيو آهين. ها. مان هيرو ٿي ويندم. ها هڪڙي شرط اهي گهر ۾ مينهن اٿئي. ها ها مين بلڪل آهي. ها تون هيرو پڪو آ. اسان کير پيئندا آهيون تاڙي ڪڏهن اچو چانهه اهڙي توهان کي پيارينداسون اسان جي مين کي. ڳالهه ٻڌ ستار لال مجيء جو نالو ٻڌو اٿئي. سائين ماشاءالله وڏو وڏو نالو آ. ان کي ڪنهن اداڪار ڪيو؟ مان مان. اڇا. ها خادم کوکر خوني ماڻهو جو نالو ٻڌو اٿئي. ها ها. ان کي ڪنهن اداڪار ڪيو؟ ڪنهن؟ مان ٻيو ڪنهن ڪيومانس. پوء مان بلڪل صحيح جڳهه تي آيو آهيان. بلڪل تون صحيح جڳهه تي آيو آهين. اي سڌو سڌورو جيڪو آهي. اڙي بابا منهنجي هٿن جو سکيل آهي منهنجي هٿن جو ڏسڻ ۾ مون کان ٿورو وڏو لڳندو آهي پر اصل ۾ جيڪو آهي نه آهي منهنجو ئي سيکاريل. اڙي سائين پوء مان بلڪل هيڏو ڪرايو بس ڪري رڳو آيو آهيان. تون اها مينهن کپاء يقين ڪر تون ڏيڍ لک روپيو مون کي ڏي پوء تون ڏسجانء هيڏو به ڇوڪري هيڏو به ڇوڪري تنهنجي ڳوٺ وارا لائين ۾ بيٺا هوندا آٽو گراف لاء چوندا اسان کي تون آٽو گراف ڏي ايڏو وڏو تون اداڪار ٿي ويندين سنڌ جو ماڻهو تنهنجي انتظار ۾ هوندا ها ها بلڪل اصلي باقاعدي تون ڪو به فڪر نه ڪر هاڻي ڳالهه ٻڌ اها مينهن بيٺي آهي نه همل جو همل وڃ ان مينهن کي وڃي پڙي تي کپائي آ مينهن به آهي ان سان گڏ ٻه ٻڪريون به آهن. قسم ڏئي ڳالهه ٻڌ پوء ته اڃا ڪم ڀلو ٿي ويندو. پوء هيروئن ٻڌ هيروئن خبر اٿئي ڪهڙي ڏيندومانء رمشا ڏيندومانء اها پئسا به مٿي وٺندي آهي پر تنهنجو نالو وڏو ٿي ويندو. پئسن جو فڪر نه ڪيو مان ته چوان ٿو روبي علي کي به گهرائي وٺو بس دبئي مان ان کي گهرايونس ٿا جڳهه پنهنجي نالي تي اٿئي نه اها گهرائي روبي علي به اچي ويندي ڪو مسئلو ئي ناهي. منهنجو ماما آهي نه اهو مون کي ڏاڍو پيار ڪندو آهي. جائي. ها ها بلڪل هو منهنجي پويان پويان هوندو آهي، جاٿي مان ويندو آهيان مان جي ڪڍ هوندو آهي. هڪڙو منٽ، ڇا ته تنهنجو چهرو آهي، ڇا ته تنهنجو. او ماما، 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 هي ڪير آ، هي ڪير آ، هي ڪير آ؟ ماما، ماما، يار هي به ماما جي ڪردار ۾ مزو ڪندو. هي ڪير آ؟ ماما، هي ڊائريڪٽر آ. ڊائريڪٽر ڇا جو ڊائريڪٽر؟ بوس. مون سمجهو ڪو وڏو هڪ ڪمپني جو ڊائريڪٽر آهي. ها فلمون جو ڊائريڪٽر آهي، وڏي وڏي فلمون ٺاهيندو آهي. فلمن جو ڊائريڪٽر؟ مجو کي مجو بنائڻ وارو هي، سدوري کي سدورو بنائڻ وارو هي، خوني کي خوني بنائڻ وارو هي. سائين مان بلڪل صحيح جڳهه تي آيو آهيان، تون مانجي ڪڍ آيو آهين، مان هن جي ڪڍ آيو آهيان. چپ چپ چپ. ماما دريا پار فلم ڏٺي اٿئي؟ دريا پار؟ ها. ها ڏٺي. اها مون کان بس ٿوري بس پرتي هئي نه ته مان پوء ٺاهيان. اڇا. ها. پر ڳالهه ٻڌ. ها. تون هتي هن سان ملڻ آيو آهين، ها. ڇا ٿو ڪرين؟ ماما فلم ٿا ٺاهيون. فلم ۾ روبي علي منهنجي هيروئن هوندي، رمشا شهزادي اها منهنجي هيروئن هوندي. ها ڪو مسئلو ئي ناهي. توکي پئسا ڪيترا ڏيندو؟ اهو اهو پهرين اهو طئي ڪر ته توکي پئسا ڪيترا ڏيندو؟ ماما سنڌي فلم ٿا ٺاهيون، ڪا هالي ووڊ لالي ووڊ جي فلم ڪونه ٿا ٺاهيون. ها. سنڌي فلم ۾ پهرين لڳائڻو پوندو آ پوء بس نالو ٿي ويو. پوء نوٽ ئي نوٽ هن جا هن جي ماڻهو ڪڍ هوندا پئسا ئي پئسا. بس بس خبر آ مونکي سڄي خبر آ اوهان جي. پوء ماما هر هر ميلي ۾ مان هوندس هر ملاکڙي ۾ مان هوندس. ها خطرا نه هوندا هي هي منهنجو مطلب آ هيرا نه هوندا هي هوندو. ها. نه هرگز نه مون کي سڄي خبر آهي ته هن جهڙا ڊائريڪٽر ڇا ٿا ڪن. اڙي هو ڇوڪرا ڦاسائين ٿا پوء هنن کي جيڪو سو هيروئنن جو خواب ڏيکارين ٿا ته هيء تنهنجي هيروئن هوندي هڪڙي هن پاسان هوندي ته هڪڙي هن پاسان هوندي ۽ اهي تنهنجو جيڪو سو هيروئن هوندي تون ٽاپ تي ويندي ۽ تنهنجو نالو ٿيندو ائين تون اڏامندي اڏامندي ڳالهه ٻڌ ڳالهه ٻڌ هي مامو آ تنهنجو ها ڀلو ناهي ڇڏيس هن کي هن کي ڇڏيس هن کي هن کي هن کي صلاح نه وٺ. خبردار پئسا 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 هن کي متان ڏين پئسا ڏين پوء ڇا؟ پئسا نه او خالي هڪڙي پاوري مينهن جيڪا آهي اها کپائينداسون ٻه ٻڪريون بيٺل اها به کپائينداسون. هيرو پڪو هيرو پڪو سپر اسٽار سنڌ جو. خبردار منهنجي هن ڪاري مينهن جو نالو ورتئي ٿي ڪو مينهن پرهين جي آ ڇا؟ آئون ٻڌان ٿو هن ڊائريڪٽر کي ڪٿي پهچ ڇڏيندس بس خبردار اڙي هتي ويچارا سڀ برباد لڳا پيا آهن ڪنهن مينهون کپايون ڪنهن گهر جا زيور کپايا ڪنهن دڪان کپايا. ماما! ماما! تون ماما جو پٽ ئي ناهين. نه آهيان پٽ پر آهيان هي منهنجو ڀيڻ جا هن کي برباد ٿيندي مان نٿو ڏسي سگهان منهنجا ٻچا. ماما! پوء اگر پئسا خرچ نه ڪنداسون ته مان هيرو ڪيئن ٿيندم؟ هيرو ناهي ٿيندو، هيرو ٿي ته پنهنجي ڪوشش، پنهنجي محنت، پنهنجي لگن سان نيٽ تي اڄڪلهه جيڪو موبائل آهي نه ها ان نيٽ تي جيڪو هر ماڻهو اڳيان ڪامياب پيو ٿئي، تون به پنهنجي پيرن تي بيهڻو ٿي ته ان نيٽ تي موبائل تي اچ ۽ پاڻ کي ڪامياب بڻائي ڏيکار. ها اها ڳالهه آهي. بلڪل. ههڙي ڊائريڪٽر جي ضرورت ناهي. نه. ته پوء ٻڌي ڇڏيو، ههڙن ڄٽن ڊائريڪٽرن جي پويان نه لڳو، هي رڳو ڦرڻ وارا اٿو. ها هاڻي خبر پئي آ مون کي. الائي ٿئي قرضين سان پيو ڳالهائين ها. ڪهڙو قرضي ڙي، ڪو قرضي ڪونه هو، توکي فلم ۾ هيرو ڪندس، توکي هيرو ڪندس فلم ۾. هيڏي. فون ڪري پوليس کان ٿو بند ڪيان. نه نه. هلو. مان وڃان ٿو، مان وڃان ٿو، نه نه. مان وڃان ٿو. بي بي. No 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 no.